با لذت بوده است. بله، کاکائویش قریب 60% زیادتر آمده است. دیونای بسیار هم بوی خوش گرفته است. شیر خانگی بوده است تا به اندازه‌ای که کمیسر مراد با شما چی شد؟ خوبی؟ کمیسر با او چی شده مراد؟ با او آب دیگه مراد التباس نبر. این کلچک هم زهرآلود بوده است. چی؟ زهرآلود بوده است؟ ای برای مردن حالا جوان هستی. ملیس تو نخوردی همی خیلی؟ مراد سرم یگان چی گوی آخی؟ مراد التباس نبر. مراد التباس نبر. یاری دیگه دخترم. یاری دیگه مراد. منیک است. خوری اینو ببین باز فیرب میکنه. بدبخت کاش که میمردی خلاص میشیدی. من میدونستم که اعتباری بلند دارم زینب. کاش که میمردی. مرا میبخشید جنابی عظمی. چرا جنگ میکنید آخر؟ وظیفه‌ام رو اجرا کردم، باید شما رو محافظت کنم. پروانه که من خانم زینب رو محافظت بکنم. زودتر صبحانه اطرابی خورو رفتیم. پس گیر این کلچقند را بخور. البته میخورم. بیا ما بخورم بمرم زینب نه. از هر دو این درها باید خلاص شوم. زندگیم رو مثل زهر میکنند اینها. من به کافه میروم، باید دکان رو بر وقت ترک شویم. جزبدانم رو در حجت خونه فراموش کردم، رفت اون رو میگیرم. من میارم. ابرک گوشه بدرو حیوان خیلی کبوکا بینیم چه خیل میوی کفتن گیر. در کجا باشد اون؟ در کجا باشد؟ در های سخته. کی محکم کرد؟ مادامی که پلیس هستید خودتون خود رو خلاص کنید جنابان. دختر تو دیوانه هستی؟ کنی در رو کشو. تا بازید من میروم. یه زینب در کشو من ببرم خیلی مرادمی جمعه ایستم. بکشو زینب جان. زینب جان بکشو که من کاری ضرور دارم. خانم زینب دیوانگی نکنید در رو کشوی. زینب در قاشقات ببرم در بکشو. اینجا محکم شدیم. زینب رفت. با قامتی راست نفس کشید. برارید. باز نفس گیرید. به طرفی پیش خود رو پرتوید. پایویت رو بردار. نفس گیر خودید. زنک جان حالی نفس کشی ندارم از برای خدا. زودتر. این احوال رو ببین. با خدا بیزار شدم. لازم نیست ورزشت. یک بابای قادر رئیس در چه احوال است؟ به این همیشی چرا ورزش نمی کند؟ اگر او نکند من هم دیگر مش نمی کنم. سنم پدرت راست میگوید. با این مؤذن بگو او هم آید این خانه قانونی خود رو دارد. همه اطاعت میکنند. خانم سلامتی من خوب است. من در اینجا میست. تو هم آمده با ما تمرین میکنی. مایلش خانم. زود باش نفس بگیر. لباست رو عوض کن. اول نفس بگیر بعد میبراری پسرم. نفس بگیر برار. نفس بکش برار. نفس بگیر برار. حاضر نفسی چقور گرفته دستهایم رو به بالا برداشته انا این خیل میکشویم. نفس کشیده پای راست رو به بالا میبرداریم میبراریم. هر دوی پای رو به بالا میبرداریم. نفس بکشید
бикаш мувозинатро аз даст надиҳед, нафасро бароред, бардоштед, нафас бароред. хайрият, аз вуруд халос шудам. такси. салом. ассалом хонум, шуморо ба куҷо барам? зайнаб сози хубӣ. аз ту роҳи халосӣ нест магар? хонам Зайнаб, ман аз рангу рӯи ту безор ҳастам, вале маро вазифадор карданд. хонум, ин бача шуморо нороҳат мекунад? бале, бале. мехоҳед ба полис занг занам? бале. лозим нест занг задан. полис ҳамин ҷост. бирон. ба куҷо рафта бошад? бача чӣ рақс кардесемо? туи падарта? яке канома нафаҳмидӣ чӣ гапа? дина ҳиҷрии бечора дузидем. имрӯз боша омадид аз сайрами девона рози дил мекунӣ. ту чӣ кор дорӣ ҳайвон? рақс кунед, бирақсед мегӯям. рақсидан гиред. бенавозед. ҳиҷрӣ, агар туро ба он духтар гузорам, дигар маро сайрами девона нагӯянд. ин чӣ садоест? бача бигӣ, ай замин бигӣ. инҷо чӣ гап аста? сайрам. ин чӣ аст боз? сайрам, ман туро гап зан канони девона. гап зан гап зан охир. ой кани гап зан охир. من تو را دوست می‌دارم سیرمی دیوانه. دوست می‌دارم. دوستت می‌دارم آخر. دوست چی؟ دیوانه وار دوستت می‌دارم. همیشه دوست می‌دارم تو را. تا آخری حیات دوست می‌دارم. چی گفتی؟ ای سلطانی قلب دیوانه من، با نگاهی آتشینت نگاه کرده دلم را پاره پاره کردی، جانم را گرفتی. تو را به هجری نمیدیم. تو ما رو مسخره داری ها؟ انا با تو دوست داری. اکی کنان مردون را مثل ستون بافتیده مردین آدم. گرخته. اکی کنان آمون خدیب بگی اگر با این دختر گویم که تو را دوست می‌دارم، انیق مرا میپراند، چی کار کنم آخر؟ من حاضر مردن نمیخواهم، با سیرم دیوانه یک حیات خوشبختانه میخواهم آخر، چی کار کنم؟ یا اینکه تو ما رو مسخره داری چی؟ گلها رو بجای اونی که با نامزدی هم بیاری با من آوردی؟ نخواد من تو رو مسخره کنم. نه نامزدی هم ویرون شد، کانون دیوانه هجری را دوست دیدند. نیه؟ نمیدونستی؟ نه یا اینکه شما دزدیدید هجری را؟ یعنی چی ها گفته ایستاده؟ تو از کجا ها گرفته؟ هی کلی ایستد اینجا بیاید.
باز هم درد دلم را با سیرم دیوانه نگفتم. این احوال من چی می شود؟ مگر به این دختر نمی رسیده باشم؟ تو را دوست می دارم سیرم. Cari Pavarotti! Камолисио! Моро пинҳон кун ки сайрами девона мепарронад. Мекушам ора. چی گپ است؟ بخیر است انشالله. سیرم دیوانه چرا میپرونداست؟ ما شاید کمک هجری رو بوده باشیم. راست میگه. اوقا بسیار ندزدیم شه. یا خدایا با شما چی شده است؟ تا جایی که من میدونم عروس رو میدوزدن. چرا شما داماد رو بودید؟ وای نکن آخر برادرم. مسئله دراز است یعنی. التماس ما رو پنهان کن که نپرونه. هجری چرا این رو خواسته است؟ وقتی نقل کردن نیست. بعد درون دارید من حل میکنم. بعد درون دارید. کجا پنهان شده؟ کمالشیا آدم های کنانی دیوانه رو ندیدی؟ بخیر است انشالله. آنها رو چکار میکنی؟ آنها رو پراندن میخواهم. آخر با اون طرف 2 نفر گریخت و با فکرم آنها بودند. اگر دیدی از آمی من هم 2 تیر دیگر بپرون. پروا نکن میپرونم. خیر. کنی برایت خرگوشای ترسانچک بیاید دو رفت. چه خرگوش ها بچه هیچ خیلی گپ زنه. ما خودمون حل میکنیم. مترسنجده. یک بار دیگر به هجری کاری خطا کند اگر میکنیم. این سیرم دیوانه نیست؟ یا بسم الله. چیکار کرده ایستاده آخر؟ این چه شوخی است؟ نمیبینی این آدم چه ترسیده است؟ بیا برادر بیا. یافتی وقتی شوخی کرد کمال یک بار بشیش دیگر حیوانی را می دستم لرزیده است. صمیم مرا حاجت خانه بر ترک کردم. باید پامپرس میپوشیدی. روید گم شوید خرگوشای ترسانچک. توبه. مرحمت. میتوانید دروید. تشکر. تو در آمده نمیتوانی. چه خیلی در آمده نمیتوانم؟ انا همین خیلی نمیتوانم. همراه معشوقه هم هستم. بعد چی؟ اینجا مگر کلوب شبانه است؟ گپ رو دراز نکن. این دیوانه است چی است؟ درو خواهر. تشکر. اینجا چی گپ است؟ با خدا کاری تو از حد گذشت جانم. همینش رو گویم. وای تو رو محافظت نمی کند. مقصدش به تو نزدیک شدن است. نه آخر او حیاتی و رو مثل زندان میکند. من رفته یک هوا گرفتم و این سرم رو دهم. شد جانم. سلام علیکم. سلام. خیر تو بازدید. تو بازدید. زینب کجا می روی؟ زینب شناسنامه هم را ده. بخشی شما میتوانید دروید. گوش کن پسرم. حاضر این گلها رو گرفته با باغچه پایان رفته همش رو یک یک میشنونی. من کمتر پس میآیم. کارهای آنجا رو تمام کردی؟ اومده این پرتو رو گرفته با بیرون برده میپرتایی. تمام مادر جان. در بینشون کمتر پودینه شینانه مادر. گوش کن بچه. تو چرا مرا مادر میگویی؟ اگر با سنم خاندار شوی مثل مادرم میشوی داخل. این خیلی کار نمیشود پسرم. هیچ هوس نکن. تو با سنم هرگز خاندار نمیشوید. انشالله من با سنم خاندار میشوم. با خدا دیوانه میکند مرا این بچه. مادر چیکار کرده ایستاده ای؟ مهمونی که به خونمون اومده است کار میفرمونی؟ مادر چم چرا خودت رو خسته میکنی؟ آخر یک سو گذار اینا رو. نگذار پسرم. نگذار. دخترم چیست آخر؟ یعنی او با خواهش خودش به این خانه مهمان شد. تو چی رو انتظار بودی؟ با خواهش خودش مهمان شده است. بس چی است مادر؟ گپای نوا. مادر چم لطفاً تو بگذار اینها رو. بیا رویم هوای خوب است. کمی سیر و گشت میکنیم. هوای تازه میگیریم. هم از این آدم ها جونت رو خلاص میکنم. بگذار این رو. سنم من کاری بسیار دارم. باید آنها رو حل کنم وگرنه مادر جانم جنگ میکند. بین حالا هم مادر جان میگوید دیوانه میشوم. به خدا سرم رو گرم کردید. به خدا این رو به من بده. خیر پدر جان تو امروز به حد کم کار کرده ای. کنی اینها رو بگیر. خیر به تو برای کار.
بیا میرویم. ای باش سنم. رفتیم اینجوری؟ آخر سنم شرمندگی. قادر این بچه بسیار با صبر بوده است. یعنی برای اون که از خانه رود چقدر کاری دشواری که بود فرمودم همش رو کرد، هیچ چیز نگفت. به خدا حفظ رو تازه کرد. آب نپرد پسرم، آب نپرد. بخشش مادر جان. ببین انا اینجای فلوسی هست، بگیر. میگیرم در مادر جان. پیشش هم هست، انا اونجا هست پسرم، بگیر. ببین فریده اینجا هم آمد، اینها رو هم گیر. انا گرفتم مادر جان. نمیافتی انشالله. مادر جان یک طرف استید. ای اینجا رو نه آخر، انا اونها رو بگیر. اینها رو؟ بیادو بچه بوده. اینها رو میگویم، اینها رو. تمام مادر جان. خوب تازه کن، در قفا نماند، یگون دانه برد نماند، حتی یک دانه هم نماند. همش رو گیر. چه خیل شده است مادر جان؟ یلقاس میزند. مادر جانم این را با من آموخته بود که در غریبی که تنها ماندم خودم خوراک پخته خورم، گرسنه نمونم. آخر مادرم در قشلاق یک دوگانه داشت، همسایه‌مان بود، خاله گلخمور. او این خوراک را با روغن زیتون عجایب میپخت، به درونش هر گونه سبزوات میانداخت، با لذت میشد. انگشتت رو میگزیدی. بسیار یاد کردم. همه کارو کرد. باز او مرا مادر جان میگوید آخر. ای هیچ نمیخواهم. قادر گوش کن، از تو خواهش میکنم، چه کاری که میکنی این بچه رو درحال از خانه پیش کن. زنه جان کمی آروم باش، بعد گم میزنی. من اینها رو رفته شنونم، بعد میایم. تو با کجا میروی آخر؟ قادر پسرم من به مسجد میروم، دکان را نگاه کن. شد پدر جان. ассалому алейкум. мо дар ин маҳалла хонаи хуб кироя кардан мехоҳем. бале як хонаи бисёр зебои мувофиқи шумо дорем. хеле хурсанд мешавем. мунтазир шавед, ман калидҳоро гирифта дарҳол меоям. бифармоед хонумҳо. оби бегаз. майлаш. ба хона наздик шудем. ин одам бо ин духтарҳо чӣ кор мекунад? марҳамат. ба ман чӣ охир? ягон хоҳиши дигар доред? боз ба ман ширинӣ биёред. бахшиши зиёд. духтарҳо ин фармоишро мегиред? майлаш. ба назди шумо меоянд. бахшиш мепурсам. вале ро ба ман. хуб, шумо чӣ фармоиш медед? чӣ фармоиш медед? ду кӯча қанд, боз шӯраи афлосин биёред. худоро шукри зиёд ки аз ин камисар халос шудам. агар бинӣ мисли бало ба сарам аст. ай чӣ хел ҷавони зебо, кош маро иноро диҳад. гурезпо мӯи саратонро оро додан мехоҳед? не ташаккури зиёд. ман ин хонумро интизорам. бале ин маротиба халос шудам. ҳамашро мехоҳам бигирам, ҳамашро. خانم زیبا، این پایافزار برای شما خیلی زیبنده است. برای شما ارزانتر میدهیم. تشکر میکنم.
از این یک اندازه کلان نیست می. باز تو هستی؟ با پایتان تنگی کرد. بچه ها از این پای افضل یک اندازه کلانترش رو بیارید. این خانم کتسپل بوده است. بلای سرم شدین. ابله نمیگذارد که کمی خرید کنم. اقلا یک عطر گیرم من. این بوی برای من میشده باشد. بسیار بوی تیز. راست گفتی. این عطر بسیار بوی تیز داشته است. فکر میکنم برای شما موافق است خانم. هر زن به خواست خود و مجاز خود عطر انتخاب میکند. زنهای تیز عطر تیز انتخاب میکنند و این بوی تیز با تو موافق است. باز تو هستی؟ در اصل زنهای موی زرد عطر شیرین را استفاده میبرند، اما زنهای ساختکاری هستند که موی سرشان طبیعی زرد نیست. هر قدر بوی شیرین را استفاده برند هم همانا باطن آنها تیز میماند. ای زردی مخابیستا. مرحمت خانم ها. آدمی پست. اینقدر وقت از پسم دویدی گویا دوستم می داشتی. حاضر روزت رو نشان می دهم. الو جناب پلیس، می خواهم یک چیز رو خبر دهم. در یک خانه مواد مخدر می فروشند. بله، سراغ رو می دهم. چسبیده است این آدم. به من چسبیده است. چی ها میگویی؟ من به تو نچسبیدم، تو به من چسبیده ای خانم. مرا نخندون. مثل سایه‌ام در پشتم هستی. راحت باش. حسیاتی داشتت رو نسبتی من میتوانی اعتراف کنی. چه خیل حسیات؟ سفسطه نگو. عاشق هستی با من، قبول کن. به خدا عاشق نیستم. دیگر کاری ندارم که به تو عاشق میشوم. تو اژدها را پراندی، اکنون نوبت من آمده است. در بری اژدها رو کشت رو هم همچون بونوس میپراندم. این چی هست؟ برادر سگت رو بیدار. چرا ایستاده محافظت کن مرا. زینب گریختیم. با فکرم خلاص شد. چرا دستم رو میداری؟ گویا که در حق داشتن دست تو مردم. ها کافیست، مرا راحت گذار. یکم شب. خدایا قوتم ده. ملیس، تو خبر دادی؟ بله. شدی چرا بگوی قفو بروا. اینجا باشد آشیانه دویم است. این کوچه بسیار کوچه آرام و تازه است. اگر پسند کرده باشد باوری دارم که راضی می شود. با ما معقول شد. خب بهترین این خیال باشد رفته شرط نامه رو امضا میکنیم. پلیس! کمال، فروشی مواد مخدر به تو میزبان مگر؟ مواد مخدر؟ ای ابله، باز ما تو را خانه فروش فکر کردیم. کی میدوند که با ما چیکار میکرد؟ اکا بخیر است انشالله. چه خیل موادی مخدر؟ پدرم دکان رو با من سپارید. من باشم با این خانم ها خونه نشان میدیم. تمام فهمیدم. با ما خبر داده که در اینجا مواد مخدر میفروشن. خبر؟ کی خبر داده است؟ من خبر دادم. افلاس دخترها رو به خانه در آورده معیشت میکنی؟ حالا در نزد همه شرمنده‌ات میکنم. چی گپ است اینجا؟ بی تربیت. تو چه خیل گپ زده ایستاده ای؟ بی تربیت میگوید. تو بی تربیت هستی شیطان. من از بالای این شکایت میکنم جنابی پلیس. تمام رفیقان آرام شد لطفاً.
ببینید برادر من کمال است. این ملیس شما رو این خیلی یک جای دیده خطوب فکر کرده است. بخشش زیاد خانم ها. چشمانی او از رشک زیاد کور شده است. فکر نکرده است که شما 2 نفر خانه بینی اومده. بخشش. تمام دخترها اگر شما خانه رو مخور کرده باشید من شما رو تو اگینستوا میبرم و شرطنامه رو امضا میکنید، بعد اومده زندگی میکنید. مرحمت. نمیدونستم که مرا اینقدر رشک میکنی ملیس. از تو نفرت دارم. بسم الله الرحمن الرحیم. محترم جماعت، در دین اسلام عائله و عائله داری جایگاه خاصه داشته بسیار مفهومی کلان دارد. عائله با توی و نکاح برپا میگردد. در قرآن کریم خدا میفرماید که زنها را به نکاح خویش درآورید و با واسطه زنانتان خداوند فرزند نصیبتان میکند و رزق آنها را خدا فراهم میسازد. اما فرزند آدم بعداً ناشکری را به جا آورده نعمتهای خدا را انکار میکند. رسول اکرم در یک حدیث چنین میفرماید: نکاح این سنتی من است، خانه‌دار شوید، زیرا که من با زیادی امت خود نسبت دیگر امتها میفخرم. برادران جماعت مسلمین، امروز درباره عائله‌داری و عشق حضرت محمد صلی الله علیه و آله و سلم خاتم الانبیا و حضرت خدیجه مادرمان برای شما کمی معلومات میدهم. باشد که خانه‌داری آن 2 انسان مبارک برای ما و شما نمونه عبرت شود انشاءالله. آمین. جناب پیغمبرمان حالا به دنیا نآمده بود که پدرش را در 6 سالگی، مادرش را و در سن 8 سالگی بابایش را از دست داد. وقتی که پیغمبرمان در خردی یتیم شد، او را عمکش ابو طالب و همسر عمکش حضرت فاطمه نگاهوبین کردند. هر دویشان به حضرت پیغمبر تا درد یتیمی را احساس نکند پدر و مادری کردند. نسبت پیغمبرمان آنها رحم دیلی، مهربانی به اندازه، محبت و فداکاری میکردند، آنگونه که از فرزندان خودشان دیده پیغمبر را بالا دانسته نسبتش مهری به اندازه داشتند. جناب پیغمبرمان از ایام کودکی و جوانیش از کارهای حرام دوری میجست. از بت‌های مکه و کارهای افلاس آن زمان دور ایستاده و حیاتی تازه را به سر میبرد. اخلاقی نمونوی داشت. همه بر راستکاری او باور داشت و در مکه به سوی او اشاره کرده امین میگفتند. او را هر کس محمد الامین صدا میزدند. عمکی پیغمبرمان ابو طالب تاجر بود. حضرت پیغمبر باشد برای یاری دادن او همراه کاروانی تجارتی به شام رفته می آمدند. در آن زمانها از مکه به شام کاروانهای بزرگ تجارتی می برآمدند. حضرت خدیجه مادرمان نفری باورناکی را جستجو داشت که این کاروان را به شام برده آورد. آن زمان عمکی پیغمبر ابو طالب مشکلی مادی داشت و خواست که این کار را پیغمبر بر دوش گیرد. شناسایی پیغمبرمان و حضرت خدیجه مادرمان همین خیل آغاز یافت. حضرت خدیجه راهبری کاروانش را با باوری تام به حضرت محمد صلی الله علیه و آله و سلم گذاشت. جناب پیغمبر قافله امانتی که بر دوشش گذاشته بودند همراه یاردمچی مادرمان حضرت خدیجه با امنیت به شام برده و به مکه بر می گشتند. این حادثه سبب شد که مادرمان خدیجه حضرت پیغمبرمان را از نزدیک شناسد. یاردمچی حضرت خدیجه که نامش میسره بود همراه پیامبر به تجارت می رفت و هنگامی برگشتن درباره اخلاق نمونوی و کار و رفتار پیغمبر به مادرمان حضرت خدیجه نقل می کرد. حضرت خدیجه کبرا که به بانوی 2 عالم معروف است 68 سال قبل از هجرت به دنیا آمده است. خانواده حضرت خدیجه از خانواده های بزرگ و با شرافت مردم عرب بودند. پدر او حویلد ابن اسد قریشی و مادرش فاطمه دختر زاید ابن اسم بود.
ҳазрати хадиҷа дар фазилати ахлоқӣ бисёр маъруф буд ки ба ин сабаб дигар занони араб ба ӯ ҳасад меварзиданд. ҳамин фазилатҳои ҳазрати хадиҷа сабаб шуд ки барои ҳамсарии паёнбар саллаллоҳу алайҳи ва олиҳи васалам интихоб шавад. он ҳазрат бонуе буд хирадманд, дурандеш ва шарофатманд ва аз назари насаб аз бартарин занони Қурайш буд. ӯ дар асари имтиёзоти ахлоқӣ ва иҷтимоии фаровоне ки дошт, дар замони ҷоҳилият тоҳира ва саидатул Қурайш номида мешуд. ҳазрати хадиҷа модари муъминон аз ҷумлаи занони комил, оқил, пойбанд ба диёнат ва бо иффату карим ва аз аҳли биҳишт буд. паёнбар саллаллоҳу алайҳи ва олиҳи васалам ҳамеша ӯро мадҳу сано мекард ва аз дигар модарони муъминин бартар медонист. ҳазрати хадиҷа дуруди худо бар ӯ бод чунон мақоми болое дошт ки ҳатто худованд ба он ҳазрат салом расондааст. ривоят аст ки паёнбар саллаллоҳу алайҳи ва олиҳи васалам вақте ки аз меъроҷ бармегашт ба ҳазрати ҷабраил алайҳиссалом фармуд: оё ҳоҷате дорӣ? ҳазрати ҷабраил алайҳиссалом арз кард: хостаам ин аст ки аз тарафи худо ва ман ба хадиҷа салом расонӣ. баъд аз ин ки ҳазрати хадиҷа модарамон аз мақомоти паёнбар саллаллоҳу алайҳи ва олиҳи васалам бохабар шуд ва каромоти эшонро дид, бо он ҳазрат издивоҷ кард. аз сӯи дигар ҳазрати хадиҷа модарамон бо ҳазрати муҳаммад саллаллоҳу алайҳи ва олиҳи васалам пайванди хешовандӣ дошт ва насаби ҳарду дар падарбузургашон Қусай ба ҳам мерасид. ҳазрати хадиҷа ба ҳазрати муҳаммад саллаллоҳу алайҳи ва олиҳи васалам пешниҳоди издивоҷ дод ва ҳазрати муҳаммад саллаллоҳу алайҳи ва олиҳи васалам бо мувофиқати амакҳояш ин пешниҳодро пазируфт ва дар як ҷамъи хонаводагӣ ин издивоҷ сурат гирифт. ҳазрати хадиҷа на танҳо ҳамсари меҳрубон, фидокор ва дилсӯз барои паёнбар саллаллоҳу алайҳи ва олиҳи васалам буд, балки пуштибони сиддиқу самимӣ барои ислом ва сабаби дилгармӣ ва оромиши хотири расули худо дар баробари фишорҳои аҳли Қурайш буд. ҳазрати хадиҷа аввалин зане буд ки дини исломро пазируфт. ӯ аввалин зане буд ки намоз хонд. паёнбар саллаллоҳу алайҳи ва олиҳи васалам мефармояд: бартарин занони аҳли биҳиш Хадиҷа духтари Ҳувайлид ва Фотима духтари Муҳаммад ва Марьям духтари Имрон ва Осия духтари Музоҳим ҳамсари Фиръавн мебошанд. паёнбари ислом то охири умр хотираи Хадиҷаро гиромӣ медошт ва пешгомии ӯ дар ислом ва ранҷҳову заҳматҳояшро дар ин роҳ фаромӯш намекард. ӯ рӯзе ба яке аз ҳамсарони худ фармуд: худованд ҳамсаре беҳтар аз Хадиҷа насиби ман накардааст. вақте ки ҳама кофир буданд, ӯ ба ман имон овард ва вақте ки мардум маро инкор мекарданд, ӯ тасдиқ мекард ва вақте ки дигарон маро маҳрум сохтанд, ӯ дороии худро барои ман харҷ кард ва худованд фарзандҳоямро танҳо аз ӯ бароям рӯзӣ кард. ҳазрати Хадиҷа модарамон 3 сол қабл аз ҳиҷрат ва дар моҳи рамазони соли 10 беъсат, андаке пас аз берун омадан аз шиби Абу Толиб, ин дуньёро падруд гуфт ва ӯро дар кӯҳе ки дар болои Макка қарор дошт ба хок супориданд. ҳазрати паёнбар саллаллоҳу алайҳи ва олиҳи васалам ҷанозаи ӯро хонд ва худ ӯро дар қабр гузошт. ҳазрати Хадиҷа модари муъминин ва ҳазрати Абу Толиб амӯи паёнбар ҳарду дар ҳамон сол вафот карданд. он сол барои паёнбар саллаллоҳу алайҳи ва олиҳи васалам яке аз солҳои сахттарини ҳаёташон буд ва он солро омул ҳузн, яъне соли мотам ва андӯҳ номид. худованд зиндагии мисли паёнбар саллаллоҳу алайҳи ва олиҳи васалам ва модари муъминин Хадиҷаи куброро барои ҳамаи мову шумо насиб гардонад. амин.
ва ҳиҷрибое, туро бо хоҳиши худат дуздидан гӯй? айнан мурод, падару модари Сана маро дӯст доштанд. маро хуб меҳмондорӣ мекунанд. дар болои сарашон мегардонам. бовар кун, чизе ки гӯям иҷро мекунанд. худо ба ҳама чунин хусуру хушдоман доштанро насиб кунад иншоалло. медоне чӣ кор кардем? мо ҳамроҳи падарам тухмбуриён пухтем. агар ҳамин падару модари худамро розӣ кунам, ҳамааш хуб мешавад дигар. аз ҳардуи шумо бисёр хурсанд шудам. ташаккури зиёд зайнабҷон. хайр, бар шумоам хушбахтӣ насиб кунад. ин гап аз куҷо баромад? тамоми мардуми маҳалла дар бораи ин гап мезананд. комиссар Мурод туро аз дасти аждаҳоро халос кардааст. қаҳрамони ту шудааст ки охир. вале он кор ин хел нашудааст охир. ҳатто то ҳол комиссар Мурод туро аз дӯстдоштаи аждаҳор оташ муҳофизат карда истодааст. 24 соат аз назда ҷудо намешудааст. инро шунида бисёр хурсанд шудам. бисёр ширин ҳастона, михел не? машаллоҳ. ҳиҷрӣ, ба сарам як фикр омад. ман мегӯям ки шояд туямонро якҷоя кунем. чӣ мегӯӣ? мекунем айдачаи ман. агар ту хоҳӣ мекунем албатта. аммо аввал аз худашон пурсидан лозим. инҳо мехоҳанд намехоҳанд? ҳа, ин хел мегӯӣ. ҳа, албатта мепурсем. мурод, зайнаб, шумо зану шавҳар шудан мехоҳед? амихел не? не. машаллоҳ. мефорашон, не ки кам таризо мекашанд. мисли худаму на? айнан. мурод, зайнабро хуб муҳофизат кун. агар аждаҳор мурад дӯзддошташ оташ ба сараш бало мешавад. бо изни худо ҳамаашро аз сарамон дур мекунем. ҳиҷрӣ, парво накун. иншоаллоҳ. ҳиҷрӣ, мисли ҳикояи ошиқи мо менамонам. хел не? бубин охир бисёр ширин ҳастанд. ба ман бисёр маъқул шуданд. кани ту бихез, мо дар дарун як суҳбат кунем. суҳбат мекунем. бо иҷозати шумо. майлаш зайнаб. кане гузар. санам мехоҳӣ ки зайнаб ҳам муродро дуздад? бисёр хуб мешавад. ба худо. модарҷон, усо бишӣ, гузашта намешавад. падарҷон, биё дастамро чак кунам. дастма нахаб. падар, оча чӣ хел ҳастед? иншоалло хуб ҳастеда? хуб нестам. чӣ мепурсӣ? охир падарам ҳастед, барои ҳамин пурсидам. то вақте ки дар хонаи ӯвоед ман отаи ту нестам. оғои Саъдӣ, бачаи бечорам пӯст болои устуғон шудай. ай афташ очаи духта бачаи мара ҳичӣ наметавад. модарҷон, ин хел мешавад магар? мо ҳиҷриро бисёр хуб меҳмондорӣ мекунем. чӣ гуфтӣ? ту мара модарҷон гуфтӣ? ба фикрам амихел гуфтам. охир аз даҳонам амихел баромад. ту холаи маро чӣ хел модарҷон мегӯӣ? мепаронам туро маймун. илтимос ин каро накун. не очаҷон, парво накунед. дар хонаи Сана маро хуб нигоҳбин мекунам. манро қуш накун. ранг рӯи бачамон заб зард шудааст. Саъдӣ, хайр чӣ кор кунем? айби ман чӣ? духтарам Бинавша, и битончара бигӣ ба ҳиҷрӣ бите. дар дарунаш моҳи бириён, дамлама, шӯрбо, ба нони ҷувори Макка бачам бихӯра. нахӯрад охир. бифармо ака. раҳмат Бунафшаҷон. ё бисмиллаҳ. ҳиҷрӣ, боз даст назани, фаромӯш кардӣ. парҳез дорем, парҳезро риоя мекунем. нахӯр. санам очаам пухтааст, бисёр фоидаовар аст. очаҷон, бовар кунам қадустед медорум ки. бачам, ту кай ба хона меои охӣ? намебинӣ очата бисёр зиқ кардай? зиқ нашавед очаҷон. фикр мекунед ман зиқ намешавам? дилам намесӯзад магар? агар иҷозат диҳед бо санам хонадор шавам, ҳамин рӯз ба хона бармегардам. ин кори намешидагиай. ман ӯ беҳунарра келӣ намекунам. наёя хонаи ман, наёя. намешавад. Саъдӣ без. ҳиҷрӣ, туро дар ҳақиқат ҷоду кардан медонӣ? бо ман хонадор мешавӣ ту. бо ман. бо ин маймун хонадор намешавӣ. бо ман. ту
ту чӣ гуфта истодаи ҳа? Лақӣ, ин одам аз ман аст, фаҳмидӣ? аз ӯ дур мешавӣ. ҳиҷрӣ аз ман аст, аз ман. аз ман аст, аз ман аст. ин чӣ мегӯям ман? аз ман гуфта ба ин девона монанд шудаме? инро бинанда. Чӣ гуфта истодам ман? охир аз ман гуфтам, чӣ гуфтам? падару ча, хавотир нашавед, ман дар хонаи хушдомана мешавам. рӯзатон бахайр. хайла. ҳоло корам бо шумо тамом нашудааст. рӯзатонро нишон медиҳам. ин корро танҳо ту мекунӣ. аз пушти ту шуда ҳамаи маҳалла фикр мекунад ки мо хонадор мешавем. бигузор фикр кардан гиранд. онҳо фикр кунанд ки мо хонадор мешавем, бояд мо ҳам хонадор шавем агар. ман нав фаҳмидам. ба фикрам ту бо ман хонадор шудан мехоҳӣ, вале баҳона мекобӣ. чӣ? қай чӣ? чӣ гуфта истодаи ту? чизе ки шунидӣ. 24 соат ту аз паси ман ҳастӣ. боз бо ин муҳофизат маро фиреб карда наметавонӣ. яъне ту ба ман ошиқ ҳастӣ. инро қабул кун. чӣ? шуморо бисёр хуб мефаҳмам. албатта ҷозибаи маро тоқат накардед ва ба шумо беэътиноӣ ки кардам маро хосед кушед. ин хелашро боз нав дидам. бисёр вақт духтарҳо барои ман бемор мешаванд. вақте ки беэътиноӣ кунам девона мешаванд. аблаҳ. дили шуморо шикастан намехоҳам, вале нисбати шумо ягон ҳиссиёте надорам хонум. маро хато нафаҳмед, духтари зебо ҳастед, вале хости ман нестед ширинам. ба шумо умед дода бошам ки якҷо мешавем, ба ёд надорам, мебахшед, вале ба ҳиссиёти шумо ҷавоб дода наметавонам. кош ба хонам намедаромадеду пеш аз он бо ман суҳбат мекардед. ҳозир чӣ хеле ки мебинед афсонаи забони мардум шудаем. ҳар кас фикр мекунад ки ман нисбати шумо алоқае дорам ки ҳаргиз ин чизро қабул намекунам. аз пушти шумо шуда дар ғайбати тамоми маҳалла афтодан ҳаргиз намехоҳам. ба ин шармандагӣ иҷозат намедиҳам. ҳозир ба ҳама мегӯӣ ки ту ба ман ошиқ ҳастӣ ва ман дар байни ҳама ба ту эътиборе намедиҳам. намехоҳам ки бахти ман пӯшида шавад. гӯш кун комиссар мурод. агар туро умедвор карда бошам ки ба ёдам нест, маъзарат мехоҳам. ба ҳиссиёти ту ҷавоб доданам ғайриимкон аст, чунки ба ман мувофиқ нестӣ. яъне кош пеш аз оне ки ошиқ шавӣ бо ман суҳбат мекардӣ. ҳозир ба назди мардуми маҳалла баромада мегӯӣ ки ман ба ин духтар ошиқ ҳастам, вале ин духтар ба ман зарраи аҳамият намедиҳад. яъне намехоҳам ки бахтат баста шавад. ту чӣ сафсата гуфта истодаӣ? тавба кардам. дугона инҳо ба наздики хонадор мешавад. комиссар мурод аз ин духтар дур намешудааст. бо баҳонаи муҳофизӣ ба ҳуҷраи хобаш ҳам медаромадааст. пас ошиқ шудааст бигӯ? зайнабам ба хонаи комиссар даромада буд ку. инҳо чӣ кор мекунанд? шарму ҳаё надоранда товба кардам. дарҳол бояд инҳоро хонадор кунанд. аз барои худо айб аст охир. ғайбат гуноҳи бузург аст. расман моро хонадор карданд. бояд зуд коре кунам. ҷаноби зубайд. зайнаби ҷон дар ҷое мегӯм ки сахт хавотирам кардӣ. ин шаб ба берун мебароем. чӣ гуфтӣ? яъне ба ягон клуби шабона меравем. то субҳ хушҳолӣ мекунем. каме сарамро ором кунам. медонед ку дар вақтҳои охир бисёр ҳодисаро паситар кардам. гап нест, чӣ хеле ки буфорад хонум Зайнаб. як лаҳза телефонро ба ман деҳ канӣ. зубайд, ман ҳам меоям. бале ман ҳам меоям. мурод ту куҷо меоӣ нафаҳмидам. вай ҳамкор вазифаам аст охир. мурод муҳофизат кардан вазифаи ман ҳам аст. ту ҷодда бошӣ, фаҳмидӣ? не ман муҳофизат мекунам. ту парво накун, ман муҳофиз ҳастам. хайр, телефонатро хомӯш мекунам. хайр. ба ман де. ҷаноби зубайд, шомво мехӯрем. тамом хонум Зайнаб, ту вохӯрӣ. гӯш кун, боз ба он клуби шабона танҳо наравем. охир ту киро меёбӣ ки бо худ барӣ? من به تو نشان میدهم. بهترین سلسله فیلم های ترکی هدایت
عشق و نفرت. زخم دل. و مانند اینها را این چنین ویدیوهای جالب را با صفتی بلند می توانید از یوتیوب کانال شهناز مدیا تماشا نمایید. با کانال شهناز مدیا ابونه شوید و از ویدیوهای نو با خبر باشید. خیلی وقت شده است که در یگان طربخانه خوراک نخورده‌ایم. تشکر پدرجان. هجری هم همینجاست. بسیار خوشحال هستم آخر. اگر تو خوشحال باشی ما هم خوشحالیم دخترم. همین که نه زنک جان؟ از کجا این خوراکشون برآمد نفهمیدم. با خدا راست میگوید مادر جان، یعنی یخدان پر از خوراکه بود. من خوراک رو آماده میکردم اسراف شد. این خیلی باشد تو برای خودت کرده میخوردی پسرم. وضعیتی بچه‌مون چی میشه آقای سعدی؟ باید جادویی که این بی‌هنر بچه ما را کرده است ویران کنیم. آخی آسیه جادو مادو نیست. این بچه ناخلفت با خواهش خودش رفت کو؟ این خیلی نگو آقای سعدی. ای بس که آسیه در 40 سال یک بار خراخری برآمدیم زهری تنمون نکه. نیست فرمایش داده بودیم. خوب شد از جناب قادر. ای اولادی ما هم آمد کو؟ باید چی کار کنم؟ سلام علیکم. علیکم سلام پدر. خوش آمدید تان جناب سعدی. ما هم یک میز فرمایش داده بودیم. خوب جناب حاضر میبینم. بچه‌مون در همین جا بود است کو؟ سازی چه؟ دیگه یگان جای خوب نبود که اینجا آوردیم آن دخترم. پدر من از کجا میدونستم که اونها هم اینجا میآیند؟ قادر اینها اینجا چیکار میکنند؟ با خدا که نمیدونم زنک جان. جنابان بسیار یک خطای کلانی کردیم، بخشش میپرسیم. دو ایله را در یک میز فرمایش دادن متاسفانه. این که باشد ما در یگان میز دیگر میشینیم. متاسفانه نمیشود چون که دیگر میزهایم بند هستند. تو چی پت کردیسته دودر؟ بس ما با یگان مکان دیگر میریم. رفتیم. نه خدا نشان ندهد آنها روند ما کجا میرویم؟ بازی بیا میریم. نه آقای سعدی ما هیچ کجا نمیرم. و بروند جامونه یاد نمیتیم. معلوم است که شما یکدیگر را میشناسید. اگر خواهید با یک میز همتون را شنونم. میشود؟ چی یعنی ما با اونها در یک میز شینه میگویی؟ بیا رفتیم زنک جان. نه قادر جان این خیلی نمیشود. آخر من میزمون را نمیدهم. اصلا در یک میز ما با شما شیشنی نیستیم. میردانین رفتیم آسیه. نه آقای سعدی من هیچ کجا نمیرم. ما امشب در همین جا خود میخوریم. هجری مانه به او دادم نیکی جامه نمیتم. وای خاله جان این چه گپ است؟ هجری رو به هیچ کس نمیدهید فهمیدید؟ این که باشد لباساتون رو با پیش خدمت دید بعد درون میداریم. رفتیم. بچم اوقاتی که دین داده بودم خوردی؟ خوردم اوچه زیبایم بسیار خوب و دستانتان درد نکند. اوچه سنم هم خوراک شما را خورد معقولش شد باور کن. بله بسیار با مزه بود. دستانتان درد نکند مادر جان. دخترم تو این زن رو مادر جان میگویی؟ واسیه جان یا گوشای ما وزمین شدن نادرست فهمیدم یا که در حقیقت همین دختر ترا مادر جان است. همه خیلی گفت ما راستی من نفهمیدم. من فهمیدم. آهسته میخواهد دل خالم را یابد. فریب کرده نمیتونی میمون. هجری رو به تو اصلا نمیدهم. توبه استغفرالله توبه. خیر اوچه جان چه خیل هستی؟ پدر جان شما چه خیل هستی؟ چه خیل میفارد بدبخت؟ رنگی مویه غمناکیم با شرم نکرده میپرسه. خواهرم تو چه خیل هستی؟ با فکر چه خیل شده میتوانم. معلوم که تو هم غمگینی. زنک جان مثل هر وقت باز هم زیبا هستی. مثل ستاره ای که در آسمان میدرخشد.
بسیار شیرین هستی قادر جان، مرا شرمنده میکنی. آسیا جانمه، تو چه خیل زنکی خوشرویی، تو رنگی مویچه طلایی، دایرای روانی، همچنیانی، هم قدوستت ندارم کی نمیدانم چی کارت کنم. آقای سعدی تو هم بسیار خوشرو هستی، کاپیتان خوشروی بحر سیاه هستی. حلالت بود خاله جان، تو میزیبت. آی قادر جان، آی چه خیل جنتلمن هستی، چه خیل اولی هستی. یعنی برای این خوراک زیبا آوردنت بسیار منت دارم. خواهش میکنم زنک جان، این زیباگی تو هست. مردک جان در اون قاشای سیاد مرا بکشه، تو بهترین رمانتیک دنیا هستی. همین خیلیه نکی همین خوشروگی تو هست که من هستم. همین رمانتیکش چی میشود؟ انا مرحمت مهمانان، فرمایش کنید. من اول خورشی و کمی میگیرم، بعدا سوش کراشه. آقای سعدی چی میگه؟ شوشی ای ماهی نیپخته خیتایی هست. وی ماهی خیتایی میخوردستانه؟ بچم ماهی بریانی شف دارن؟ ماهی چی گفتید خانم؟ موسیقی تو چی گفتی سای؟ ماهی شف های شف. این خیلی خوراک ندارم خانم. این خیل باشه خروتا و گوشت ماهی قطی، روغن زغیر قطی، انا سالت سبزگیرم فراموش نکن. بچم لیکن ماهی راست باشه، راست یعنی رنگی مرده تافروده نه، رنگی زنده راست، یعنی مرده نه زنده راست. فهمیدم. زنک جان برای تو می نوازد. آی تشکر جانم. ای پدر جان تو بسیار رومانتیک هستی. مادر جان تو بسیار خوشتوله بوده ای. همین خیلم. جانم یک لطف نمی کنی؟ بیا برقصیم. البته. маймун санами туркия агар бо ҳиҷрӣ бирақсӣ туро мепаронам. آقای سعدی بین مردم برای زناشون چیکار میکنن. تو همه خیلی باشی، ما هم باید رقص کنیم. یگان کار بکن. آسیا تو پروا نکن، ما امشب رقصی بهترین میکنیم. همه خیلی خوبیا خوب بچم جزمیش بگی. اوه هیجری جان چرا نگاه داری؟ کنی بیا ما هم برقصیم. بیا کنی ببینم. میرقصیم. ماهی شف خوب بود است کو؟ قادر جان
ҳамроҳимон ба дастшӯӣ меравӣ азизам? албатта ҷонам. оғои саъдӣ, ту қатъи ма ҳоҷатхона намеравӣ? خودت برم حاجتخانه همونجا. ҳозир ягон гапи хубат мегӯ. ху ҳозир ҳоҷатхона рафтем. بانسیه خیل بگو هیچ جیگر من خوردیده خیلی مالش بخیر رفتیم. ҳиҷри ҷон, ҳамроҳи ман ба дастшӯӣ меравем ҷонам? майлаш ҷонам. اینجا مثل شاهان خوراک خورده ایستاده‌ایم. کنی بچه‌تون شنید مرا بسیار عصبانی نکنید. خیر بشین. توبه کردم خدایا. جانم خیر تو بیرو. نه آخر لازم نیست. نمیروم. هیچی کارای آخی نستیم همینجا منتظر شده زنکا اوجا وای کردیستن ما باشیم چون با همین کارو درسته. خدا یک چیز رو گویم، اگر ما رو نفر بیند انیق شرمنده می شویم، رنگ و بار آنها تمام نمی شود. بسیار درست میگویی. دخترم همه سمکچای سرخی و سفیده تبته. مرحمت گیرید. رحمت. هیچ خیلی شده می شود. تو اصل و بچه مرا داماد کرده نمیتونی زنی ستنگچه. گویا ما پسرت رو بسیار میخواهیم. برادر اگر میدونستیم که یک منتظر میشیم بهترش نرد میزدیم. بیا بازی کنیم کنی؟ میتونی؟ کمی میتوانم. این بازی نرد اصلا ما اختراع کردگیم. نه کتاب تو رو در کدام کتاب خانه میفروشد؟ تو چی با بچه مرا نمیتی؟ ما دعوت نکردیم خودش آمد. شما بچه مرا جادو کردگیم. باز چکر جادو آخر؟ پت نکرد بچه ما بته. نمیدیم. بیا بگیر خودت. میگیرمش. با من بیده جانم. سمکمته. رفتیم قدر جان. رفتیم. سنم باید گرم میزنیم. مرحمت جناب. کمدتت بینم. مادت میگم. رها کن آخر. مادت میگویم. بات میگم بنیت هر کردن نخلان ما خدم همش حل میکنم. تو چه خیلی حساب کردی؟ ایجا بسیاری بد حساب کردی. مردک با این پول دزن میگیره. تو چیکار کردی؟ شد من حل میکنم. این خیلی نمیشه و ما کشتی ما میفروشم و پولش میسپارم. عیب میشود آخر. هرگز نمیشود. نمیگذارم که کشتیت را فروشی. من میدیم. نمیشود. من نمیمانم که تو پولش بسپاری. من مردم که تو پولش میسپاری. اینجا رئیس کلان هست. مگر من میگذارم که پول را تو دهی. هرگز نمیگذارم. رئیسی در جای خودت رئیسی. اینجا ما رئیسم. قادر لطفاً تو پولش رو سپار. نه ستنگچه ما میسپاریم. گفتم کو. آخر پدر این عیب است. همه به ما نگاه دارن. شرمنده شدیم. گناه است. من پولشو میدم. ابله نابکار. زنش چپ بگیم. من میسپارم. گفتم من میسپارم. سر با بیرون نکن. نمیگذارم که هر دوی شما پول را سپارید. من میسپارم. من پرداخت میکنم. پولش من میتم. هرگز نمیخواهیم. بخواهیم نخواهیم ما میسپاریم. پاک دیزه سری من را بیرون کنید.